نمبر 1۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں۔ اے ایف ایم 93 ریڈیو پاکستان گوادر ءِ توار ایں۔ مراگش پلانی آتار شنگ و تالان ایں۔ گوں مراگش پلانی آتار ءَ شمئے کستر من آں مرچی جاوید مولا بخش۔ امیت کناں درا شما شات ءُ وش ءُ سلامت ئے و دائمی گوں پاکیں ہاوند ءَ دعا ہمیش انت کہ سلامت بات ئے، وش بات ئے و شات بات ئے۔ مہروانیں گوشداروکاں، مروچی ایں مراگش ءِ پروڈیوسر شکیل احمد بلوچ ایں و منی توار ءَ شمارا سر کنگ ءَ ایں زبیر کریم نودزی۔ ریڈیو پاکستان گوادر ءِ مراگش پلانی آتار ءَ شما گوشدارگ ءَ ئے۔ شمئے کستر جاوید مولا بخش و شمارا حال دیگ لوٹاں کہ مروچی ایف ایم 93 ریڈیو پاکستان گوادر ءِ و گوادر ءِ توار ءِ پیج ءِ سرا شما لائیو اے مراگش ءَ چارگ ءَ ئے۔ مراگش ءِ تہا بلوچی ساز و زیمل ءِ بینجو ءِ یک بادشاہے کہ واجہ ہچ وڑا توسیپ ءِ محتاج نہ ایں۔ واجہ ءِ نام وت واجہ ءِ سرجمیں توسیپ ءَ کنت۔ واجہ استاد داد اللہ صاحب ما مروچی مراگش ءِ تہا لوٹائینتہ، آ ہم گوں شما گپ و تران کن۔ بلے ما چارت کہ من واجہ ءِ حق ءَ ادا کت نہ کناں کہ ساز و زیمل ءِ بابت ءَ وت سرپدی نہ داراں و ناں واجہ ءَ گوں ما آ وڑیں جست و پرسے کت کناں کہ واجہ گوں شما جوانیں وڑے ءَ گپ و تران بکن و شما واجہ ءِ جستاں شری ءِ سرا کہ شما را جستے بیت، واجہ آئی ءِ پسو ءَ دات بکن۔ ہمے جستانی سمبھینگ ءِ واستہ ما مروچی لوٹائینتہ، مراگش ءِ تہا گوں ما ہمنیاد ایں واجہ یاسر آسکانی۔ ما ہر دوئیں استاداں مراگش ءِ تہا وش اتک گوشاں۔ وشنام بات ئے۔ واجہ یاسر آسکانی، سجین ءَ چہ پیسر تئی نیمگ ءَ ترا وش اتک ہم گوشاں مراگش ءِ تہا و مراگش ءِ دیما برگ ءِ واستہ ترا کہ تو استاد ءَ اولی جست ءَ چی کنئے و تو وت اے ساز و زیمل ءِ پڑ ءَ چون اتکگ ئے و چنچو ترا کجا چی بیتہ؟ باز باز منتوار کہ تو مارا اے لائق سمجھت و مطلب دیوان تو آیگ ءِ موقع دات۔ و منی واسطہ اے منی مزنیں گرانیں کارے بی کہ من استاد جست بکناں کہ تو مطلب اے موسیقی بارے ءَ، پرچا کہ ما نوک ہمے دریائے توکا مطلب اشیں شروع، سفر شروع کتا۔ تو جست کناں کہ تو من چون اتکگاں، مطلب اشیں کہ ما شروع ءَ منی مستریں برات بوتا شہید سردار آسکانی نا۔ جی ہو۔ آئی ءَ گڑا کیبورڈ جتا، مطلب اے لوگ ءَ آئی کرا کیبورڈ بوتا۔ گڑا ہمائی کیبورڈ برے برے جتا، گڑا ما ہما دیستا، گڑا منی توکا ہم ہمے چیز ءِ شوق پاد اتکا۔ گڑا ہمدا چی مطلب منی توکا شوق بیتا، بلے من زیادہ تر کیبورڈ ءِ شوق نہ بوتا۔ گڑا ہمے دوران من بینجو، بلے من چٹ بینجو منی دزرس ءَ نہ بوتا، گڑا من ہمے زمانگ ءَ زیادہ کیبورڈ مطلب جتا بیسیکلی۔ بے کساس منتوار آں۔ ہاں۔ واجہ استاد داد اللہ صاحب، ترا ہم مراگش ءِ تہا وش اتک گوشیں۔ و مروچی پہ ما یک وشباتی یے کہ تو اسٹوڈیو ءَ اتکگ ئے، گوں ما گپ و تران کنگ ءَ ئے۔ سک باز وش اتک گوشیں ترا گوادر ءِ توار ءَ۔ منتوار آں شمئے کہ شما ما اے جست پرسا کنے، مئے حالگری ءَ کنے، مارا کارے ادا نادینے، شما وتی لائقی، وتی مزنی، ما آخر انچو زانتکار نہ ایں۔ شمئے ہم لک لک منتوار، گوشداروکانی ہم منتوار کہ مارا چہ دیرا گوشدارگ ءَ، شمئے لک لک منت ءَ گریں۔ استاد، تو اے ساز و زیمل ءِ پڑا، ساز و زیمل ءَ گوں، بینجو ءَ گوں سیادی، وتی جند ءِ یک انچیں ہلکے ءَ گوں تعلق دار ئے، چون اتک ئے اے پڑا؟ اے قصہ اشی کہ من کسان بیتگاں، من ہمے چیز زانت کہ من چم پر نیست۔ چم من پر نیست، معذوریں مردم واقعی پریشان بانی۔ من اے سوچت کہ من چے بکناں، منا یک ہمراہے بہ بی۔ گڑا منی یک سنگتی من سوج دات تو ریڈیو گوش بدار۔ ریڈیو گوش دارگ ءَ کہ من شروع کو، گڑا من بینجو ءِ توار دوست بیت۔ بینجو ءِ توار کہ من دوست بیت، گڑا من استادانی کرا جست پر شروع کو۔ ایشی ءَ سکگ شروع کو، دنیگا تک من ہمراہ ایں، من گون ایں۔ استاد، تو جست ئے؟ جی استاد، جست ایش کہ مئے کرا مطلب مردم ایش کہ در باز دلپروش کناں مردمانا۔ مثلا تو کہ بینجو زرتا، بینجو چونے بھی گرانیں چیزے۔ جی ہاں۔ و مثلا ترا کہ دیستے کہ تو اے حالت ءَ گوں بینجو مطلب ترا چو دلپروش کنے کوشش کتے کہ تئی گوں نبی اے کار یا تو اے کار کت نہ کنے۔ بالکل، وجہ اے وڑیں کار منی باز چیزیں تو بیتگ کہ مئے لہتے ہستاں میراثی باں، جی۔ ما میراثی نہ، مطلب مئے ہما پت و پیرکا اے وڑیں چیز نہیں۔ نہیں، جی۔ اے چیز را کہ ما زرتا، ہاں۔ من ہمینچو گوشگ بوتا، بلکہ منی دستی نان ہوں نہ وارت گتے، بلکہ اور ورگ نہ وارت گتے۔ ہاں۔ اے خرابیں چیزے، ایشی را مکن، اے ترا خراب کن، ایشی بر چون، ایشی آئیں۔ ہمینچو گپ من گوشگ بیتگ، ما گوشتا ایشی گپ ءَ یل دے ہو، وتی کارا بکن۔ مطلب یک نیمگے چہ اے شمئے دباؤ بوتگ کہ اے مئے خاندان توکا اے بنا نیست، بالکل سر۔ نیست۔ و دومی ایش کہ مطلب تئی گوما شمئے مردم بیتگ کہ تئی گوما اے چیز بیت کت نہ کن۔ ہاں، ہاں، باز ہم گوشتا۔ چے لوٹی، مطلب اے قابلیت لوٹی، آ چیز لوٹی۔ ہاں، بالکل، ایشی چمپچی چیزے، گندگ لوٹی، چمپچی چیزے تو ایشی کت نہ کنے۔ جی ہاں۔ بلے ما باوجود ایشی ءَ چے کہ انگا ما گوشتا ہرچی محنت ہے۔ جی ہاں۔ او اللہ پاک ءِ زن وتی شان ہے۔ جی ہاں۔ منا اے ہمت داتا کہ ما اے محنت ءَ بکناں۔ انچو تک ما زانتکار نہ آں، بلے خیر شکر اللہ پاک ءِ۔ اللہ ءِ شکر ءَ گراں جوڑ اوں۔ باز گنجے۔ نہ، باز۔ مراگش ءِ بندات ءَ واجہ ما لوٹیں کہ یک سازے مئے گوشداروک اے وہد ءَ مارا چارگ ءَ، یک انچیں سازے کہ راج آئی ءَ سرجم ءَ گوش بداری اوں او پاد بیتیں اے ساعت ءَ۔ منتوار انشاءاللہ۔ بے کساس منتوار استاد۔ استاد مراگش ءِ بندات ءَ اے تو وشیں ساز ءَ مارا اشکنائیں۔ ما لوٹیں استاد رفیق اومان ءِ کہ انچو تو بندات ءَ گوشتگا یک سوتے اشکنیں، پدا دیم ءَ رویں۔ بالکل۔ ادا ایشی آواز نہ ہے۔ واہ، واہ، واہ۔ پتا میں کشتا کو لا۔ انا۔ ہمیں ما قصے بیان کرنے تو گوشت کہ مزہ چل رہی چیز۔ یاد آ۔ آؤ۔ یا، یا، سکا گوشگی نہیں، بلے وت موت گوشگی۔ وت موت گوشگی۔ کجا نہ نہیں؟ ہاں، نا، بلے تو۔ ہاں، ہاں، تئی بولنے سلام ہمنے۔ استاد، ایشی چہ بعد ترا گونے میک۔ ہاں۔ تو میک ہاں چیک کنے، جاوید جان دیر۔ اے میک دیر ہیں، استاد سک۔ استاد دیر ہے، والیوم بڑھائیں بس، اوکے۔ سک بڑھائیں تا، ایکرا شرشلی آواز آئے گا، تئی والا تا کیا؟ تو جست ہم بولے کہ زندگی بارے، چیزی بارے۔ ضرور، ضرور، جی۔ زند ہمک راہ سرا تئی۔ اوشتاتگ تاں زند ہمک راہ سرا تئی۔ گوں دیدگاں ما تئی مہمان اتاں۔ گوں درتگ دیدگاں ما تئی مہمان اتاں۔ ما زاناں منی نیکی ترا دیما نیاتاں۔ ما زاناں منی نیکی ترا دیما نیاتاں۔ استاد صاحب، آپ ایک بار۔ جی۔ وش اتکے مہروانیں گوشداروکاں، ایف ایم 93 ریڈیو پاکستان گوادر ءَ چہ مراگش پلانی آتار و مروچی مراگش ریڈیو پاکستان گوادر ءِ اسٹوڈیو ءَ وشبہتی ایں کہ بلوچی سازندہانی بینجو ءِ بے تاجیں بادشاہ واجہ استاد داداللہ گوں ما ہوار ایں۔ واجہ استاد داداللہ ءِ مراگش ءِ دیما برگ ءِ ہاترا پمشکہ ما استاد یاسر آسکانی ہم لوٹائینتگ کہ آ نوک ءِ پڑا اتکا، واجہ ءَ جست و پرس کنت و مراگش ءَ دیما با۔ استاد، یک جستے اش انت کہ انچو کہ بینجو باز قوم جناں نا، انڈیا ءَ بھی جنگ بی و سندھ ءِ مردم بھی جناں، باز جاگہ مطلب ہستیں جنگ بی۔ جی۔ بلے چونکہ بلوچاں اشتکا نام کمائینتا، مطلب آیاں انچو دیمروی نہ کتا نا، بینجو ءَ انچو دیمروی نہ داتا۔ ہاں۔ چی سبب تئی ہیال ءَ چی بوت کنت کہ بلوچاں، مطلب بلوچانی زیادہ منگ بی کہ شرتریں وڑے جنگ انت، مطلب بینجو ءَ۔ تو انچو کہ سروز ایں یا تمبورگ ایں، آ گوں مارا لیکگ بی، ہمے وڑا ما ہم انچو اشکتا کہ بینجو ہم بلوچ ئیگ ایں۔ ہاں۔ بلوچ انچو وتی کتا۔ جی ہو۔ باز مردم گوشی مطلب جاپان ءِ لیبوں کہ بوتا۔ بلے انوں کہ بلوچ جنگا انت، بلے گیشتر مردم گوشن کہ بلوچ آدگراں چہ وشتر جن انت، مطلب اے سازا۔ باز وشیں سوالے۔ اے گپ اشی کہ سروز یک انچیں چیزے کہ آئی جنگ سکا گران ایں۔ جی ہو۔ سکا گران ایں، نوں انی کہ بینجو اے استعمال بیگا ایں، یعنی بینجو سروز جاگہ کور کنگا ایں۔ کنگا ایں۔ آؤ۔ نی پیسرا سروز بیتا، سروز جنوک بیتا، انی سروز جنوک ہم کم ایں۔ آ یکے کہ ہستاں استاد مردم، بلے کم ایں، آ وڑا نی کہ نی، یعنی ما اگہ بلوچستان مطلب مکران توکا بچارے، سروز جنوک انی تر دو دستا کپی۔ جی ہو۔ اشکو نا، بینجو والا ترا باز دستا کپی۔ یکی وجہ عبدالباقی صاحب ایں، مطلب شر سرا، شر وڑ سروز بلے کا۔ دومی عارف مزار ایں۔ جی ہو۔ اسٹوڈیو اور کلاسیکل رنگانی توکا ہمے دوئیں مردم سرا بار زیرگا تو چشین کنگا۔ بلے اے بلائیں مکران توکا دو سروزی و ہچے نہ، ہچے نہ، جی ہو۔ بلے بینجو ترا ماشاءاللہ بازیں وڑی دستا کپی، استاد رسول بخش فرید، نصیب مزار، نسیم علی، نوربخش، او بازیں اچے گوادر توکا دگہ سنگت ہستاں، سورے توکا ہر جگہ ہستاں، ہر جگہ ترا بینجو والا رسی۔ استاد یاسر ہمے جستا کنی، سبب چی ایں؟ بینجو ارزان تریں یا پیشن ءِ وجہ چی ایں کہ بینجو نیمگ گیشتر کایاں و بلوچاں بینجو گیشتر وتی کتا؟ بینجو بالکل ارزان تریں کہ بینجو ءِ توکا سر کہ ہستاں، نوٹیشن کہ ہستاں، نشان آں۔ جی۔ آئی اب سروز ءَ ہچ پر نہیں۔ سروز توکا ہچ چیز، سروز توکا سسٹم نیست آں۔ آئی ءَ چہ دست سرا تاران دزموش کن بجن، ایشی ءَ ہمے نوٹیشن ہستاں کہ 29 نوٹیشن ایشی ءَ، ایشی ءَ ارزان ترین کہ آئی ءَ چمیکا گیشتر زیرگا آں۔ مطلب ایشی استاد یک سوال ایشا کہ بینجو آدگہ قوم جنگا ایں، بلوچ جنگا ایں، مطلب تئی ہیالا کجام زیادہ قوم وشتر جنتی، مطلب بینجو جنتا استعمال کئے شتر کنگا انت؟ آدگہ قوم شتر کنا۔ تئی ہیالا ایدگہ ہاں، ہاں، بالکل، آدگہ شتر کنا۔ نی بلوچ ایشی دگہ رنگی ءَ جان۔ ہمے بلوچی رنگ مطلب کجام رنگ وشتر ایں، آئینی یا ایشی؟ مارا وتی ظاہر ہے دوستر بی۔ ہاں۔ ہاں۔ مارا وتی دوستر بی۔ جی۔ پرچا کہ ما ادا بینجو ہرچی کہ تار ہستاں، جی۔ درستا استعمال کنی جانی۔ آ نا، آ صرف ہمے یکے تارا جنا زبان۔ جست اصل ہمے چیزا چہ بات ہے کہ مطلب آ یک تار جنا، من کو تو ہمے فرق مارا۔ ہاں۔ بگوشے کہ مئے فرق اشی آئینی۔ مئے فرق اشی کہ ما سجے تار اشی، ششیں تار استعمال کنی۔ مطلب کجام آئے تار کجام آگا تو مئے گوشداروکاں بگوشی ہے؟ مطلب تار اشی کہ بام ایں، ہاں۔ گور ایں، زل ایں، ٹپ ایں۔ بام کجام؟ ہاں۔ مطلب زبان بام ایں؟ ہاں، زبان بام نہیں۔ ہاں۔ بام اشی۔ ہاں، ہاں۔ اے ٹپ ایں۔ مطلب برزے ٹپ ایں۔ ہاں، برزے ٹپ ایں۔ ہاں۔ او زبان اشی پدا۔ ہاں، زبان مین تار کہ بٹن آئی سرا۔ ہاں، استے نا۔ پدا گور۔ گور۔ گور ہمشی کہ پدا یکدم جہل ایں۔ جہل ایں، ہاں۔ نی ما اے درستاں اورا چو، اے وڑا جنین کار کنی نا۔ ہاں۔ مطلب انڈین بہ باں یا دگہ چیز بہ باں، ہاں۔ صرف یکے تارا جنا۔ بلے تو کم استاد میں انڈیا طرز ہے۔ بلے، ٹھیک ہے نا؟ جی۔ نی انڈیا طریقے سے چا۔ ما اے بجنے، اے وڑے جا۔ استاد، انچو گوشتگا کہ ریڈیو ہم بلائیں گوشداروک نی، بی بی سی سرا یک ڈاکومنٹری سنگتاں بنائینتگا، اودا تو گونتے گو۔ جی۔ استاد، یک بینجو نواز ءِ سازندہ ءِ ریڈیو گوشداری، ظاہر ہے مئے علاقہ کوچگ ہمشہ کہ دگہ مارا انفارمیشن ءِ، نیوز ءِ و حالانی دگہ ذریعہ نیست ہمے کرا۔ جی۔ ما ریڈیو گوشداری۔ تو بی بی سی ہمے ساز جتگا، بی بی سی ءَ لگی۔ جی۔ ایشی ءَ تو مرچی مئے گوشداروکاں اشکنائینت کنے؟ انشاءاللہ، انشاءاللہ کوشش کناں۔ جی ہو۔ پہلی درکار ہے کہ آوڑا بلکہ شر نہ بی۔ جی ہو۔ جنن بلے۔ سیلوین پروگرام چنی؟ جی ہو، تو ہمیں گوشگا تے منا نی شپے 8 بجے یاد آئے گی، تو من دیما کہ سیروینی نی شپی نکی آواز گوتی گرانے توارے کہتے۔ ہاں، بالکل۔ زبردست۔ منتوار۔ سر، یک سنگتے فرمائش کتا، آصف رحیم ہے نا؟ ہاں، ہاں۔ او بلن نگلیں چراگ۔ بلے۔ ہمشی۔ سازا لوٹی؟ جی ہو۔ اوکے۔ باز وش، زبردست۔ استاد رحیم ہمراز پژم ءِ جوانیں گوشداروکے، مارا گوشدارگے کہ بلوچانی کرا آسراتی نہ بیگا، پدمنتگی ءِ سبب ءَ چہ ابید ہم اے وڑیں ٹیلنٹ ہستیں کہ آرٹ نیما، پن نیما، بینجو ءِ موسیقی نیما کایاں، بلے مئے نوکیں ورنا اے نیما ہدناک نیاں، حب نیست ءِ نشہ ءِ نیما روگا۔ اے بابت ءَ تو یک بلوچ ازمکارے، پنکارے، ہما ماتاں، ہما گوشداروکاں چونیں کلوہے، پیغامے چیزے بدے و وتی آرٹ ءَ دیما بکن کہ من بینجو سکت کناں، بینجو جت کناں، گڑا شما گیشتر کت کنے۔ باز وشیں گپے تو گوشگا ئے، رحیم ہمراز پژ گوشگا، سجیں گوشدارگاں منتواراں آہانی۔ اے یک شریں گپے، اے لہتے چیز است کہ بنیاد ءَ چہ پیش کاہاں۔ جی ہو۔ اے وڑا پیش کاہاں کہ تئی گونڈو چہ واب ءَ پاد کئے، تو آئی ءَ را شریں گوشے کہ تو برو وتی عبادت ءَ بکن، یا وتی شریں کارا بکن، وتی وانگا برو، اے وڑیں چیزے آئی دست ءَ کپی۔ بلے ہمے گونڈو ءِ پت ءِ جند ءَ کہ تعلیم نے، آ چوں آئی ءَ گوشت کاں۔ ٹھیک ہے، مستریں چیز ایشی ءَ را گوشاں تعلیم۔ جی ہو۔ تعلیم کہ تئی کرا بی تو ہرچ وڑیں سہولت ترا رس کت کاں۔ اشکو نا؟ جی ہو۔ نی مستریں چیز ایشی کہ آ گوستگیں ہرچی بیتگاں، نشہ کناں، چیزے بیتگاں، شتگاں، آ نی ہمے توکا آ بچت کت نہ کناں۔ بلے دیم ءِ مردم اگاں تعلیم ءِ بارہ، تعلیم ءِ توکا، تعلیم ءِ نیمگا رجوع بکناں، آ انشاءاللہ اے وڑیں چیزاں چہ بچت ہم کناں۔ و دومی گپ ایشی منی مثال ءَ بزیراں۔ جی ہو۔ کہ ما اگاں وتارا وڑا کورے بہ سمجھتیں و بگوشتیں منی دست ءَ ہچ نہ بی، گڑا منی زندگی ہوں اے قد ءَ نہ رستگا۔ نہ رستگا۔ او ما انچو بزگ بیتگ اتگ کہ یکے ءَ را تو 10 گوانک بیتے، کس ءَ ہمے توار پچ نہ داتگا، اے سوچے یار، جی ہو۔ اے بک بک تو۔ بلے اللہ نام شکر ہے، اللہ پاک ءِ منی مطلب ہمراہ، منی رواگ، منی آیگ، ہنچو مردم منی عزت ءَ کناں، پرچا منی عزت ءَ کناں کہ ایشی ءَ پنے گوں، ایشی ءَ محنت کتا، ایشی ءَ وتی کوری نچارتگ و چمانی من نچارتگ کہ من کوری آں۔ جی ہو۔ یعنی من ہمے محسوس بیتا کہ محنت یک انچیں چیزے تو آئی ءَ بکن، آ ترا لازم چیزے داں۔ جی ہو۔ یعنی آ منا چہ سبق بزیراں، منا بچاراں کہ من بغیر تعلیم ءَ، بغیر وانگ ءَ، اے وڑیں چیزے کتگ وتی مطلب ذریعہ معاش اللہ دئیگا ہر کس ءَ را داں، روزی و داں بے شک، بلے ما وتی انشاءاللہ اللہ شکریں۔ ماما جان ساکم چہ مچی چمن، بل نگورا چی ہم مارا گوش دارگیں۔ او سک باز توسیپ کنگیں، وشت کنگیں واجہ ترا مراگش تا۔ او دیما واجہ یک فرمائشی کہ نور محمد نورل ءِ وشیں سوتے ءَ بینجو ءِ سرا کنڈیں زنوک لنٹ کاگداں۔ باز وش، زبردست۔ تو سر، تو انچو گپا ات کہ مطلب قوم مارا باز شرف بخشی، نوں ما چارتا بازیں فنکار استیں، آ زیادہ قوم ءَ ایر جناں کہ مطلب مارا قوم دلگوش نہ کن یا وڑا مارا عزت و احترام نہ داں۔ مطلب تو تئی خیال اے چیز بارے چی ہیں؟ نہ۔ کہ بلوچ فنکاراں دوست نہ داراں، ازم دوست نے، گیشتر ہمیں گلہ گندگ بیو۔ نہ، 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 صدی گپ نہیں، ای لاتی چیزاں لاتی مردم کو وت شر بی، آ دومی ءَ را شر گوشی۔ جی ہاں۔ برا ما اے چیزا نہ مناں، منی خیال ءَ بلوچ قوم مارا سک دوست داری، جی ہاں۔ مارا سک گوش داری۔ اے بلوچ قوم ءِ مطلب کتگیں کار کہ ما انچو دیما اتکگیں، اگاں آہاں مارا گوش مہ داتے، اے چیز جند گار بیتگا۔ جی ہاں، راستی۔ یا آہانی لائقی ہیں، مارا گوش داراں، دوست داراں، بلے ہر کس وتی قدا۔ جی ہاں۔ پدا بلوچ قوم جندا بچار کہ جندا چی ہا؟ جی ہاں۔ ہاں نا؟ جی ہاں۔ آ مردا کہ موٹر سائیکل نے تو ایکر گاڑی طلب کنے گڑا کواچ کاری۔ نہیں یار۔ او، یا گوشداروکیا، چاروکیا فیس بک ءَ دوشی کمنٹ کتگا کہ ما نام گتگا، باندا واجہ استاد دادلہ صاحب مارا گونے، آئی ہمیں نوشتہ کتگا کہ واجہ اے جستا الم بکن کہ نوک آؤکیں نواران توکا انچیں نوارے ہستیں کہ تو آ ساز جتا یا نوکیں گشندہ گوما ساز جنگا ہے۔ ہاں جی، ہستیں باز۔ انی کہ رندی رندی نوار کہ من بیتا کہ نوکیں گشندہ کاری چو نہیں۔ جی ہاں۔ عارف پیرل گوما تقریباً پنچ شش روچ ساری میں ریکارڈنگ بیتا۔ یکی وارث ارمان، یکی عارف پیرل۔ جی ہاں۔ ایشانی یعنی نوک نوک آخری ریکارڈنگ منی ہمیں بیتگا۔ واجہ تئی تعلیم جند چنچو کہ اگاں من جست بکناں، وانگ اسکول یا مدرسہ چنچو ونتا؟ ما ہچ نہ ونتا۔ اے بوت کت نہ کن کہ تعلیم مردم چمے ذریعہ چہ رسی۔ جی ہو۔ بے چما چہ مردم تعلیم زرت کت نہ کن، ادب زرت۔ بلے تئی دل چم انچو روژنا ہے کہ مروچی تئی ساز دنیا یک بادشاہی ہے۔ ہاں، جی ہو۔ جی ہو۔ بالکل۔ منتوار۔ استاد تو بلے بازیں چیزیں انچو پجا کار دست جنگا چی جی، مطلب جی، ہو، جی، ہو، ہو۔ اے چون مطلب بوت کن؟ اے بلے، اے مطلب شی لہتے من ڈاکٹران جست کتگا۔ جی ہو۔ گوشی تئی دماغ حس انچو تیز ہیں کہ تو چیزاں کنٹرول کنا، حالانکہ موبائل من گونے بازیں کسے گندی، موبائل نمبر ما جنا۔ ہاں۔ اے منی دست کمال ہے۔ او دست سرا ما چارا اے نمبر 2 ء گو 3 فاصلہ چچو دیریں، ہاں۔ 8 ء گو 7 فاصلہ چچو دیریں، اے ما وتی ما گوشیں تو نوٹ کتگاں۔ دماغ تو کا۔ دماغ تو کا ہستاں، جی ہو۔ ما یک انچیں پرشتگیں جستے کہ منی فیلڈ ء چہ ریلیٹڈ نہ، ما نزاناں بینجوانی سجینانی اسٹرکچر ہمے وڑ ہے کہ نا؟ فرق کیوں جا؟ گڑا تو آیاں چون زانے؟ لنکک حساب ء مطلب یک نوکیں چیزے دگہ وڑے نے بی بی گڑا۔ بی آ پدا ہم پتہ چی کہ جند ترتیباں فرق ہے، بلے آواز اش یک کن۔ تو مطلب بٹن اش یک کن، ہاں؟ ہاں، بٹن اش، مطلب آواز یک کنت۔ بٹن بھی یک نہ ہو، بلکہ ہو۔ جی ہو۔ تو تواراں گران کنے رو۔ تواراں گران کنے رو۔ واجہ دزدر بل نگورا چی حامد الیاس، مہراب راج و دودا قادر گوشگا یک وشیں سوتے گراج ء پردیسی، اگہ ایشی تو کمکے مارا اشکنائیت کنے۔ شما مارا اجازت دات کنے، ما جنن انشاءاللہ کہ تو کمے بجنے کہ میں گوشداروک یک وشیں سوتے، سوتارا سرحد و سیمسر نیست۔ ٹھیک ہے سر، میں تو پمشکا۔ باز وش استاد، زبردست۔ مئے شاہجان ہاشم ہم مئے گوشداروکے، او دگہ لہتے گوشداروکاں اے گوشگا، یک صوفیانہ شعرے کہ سک باز مشہور ایں، دمادم مست قلندر علی دا پہلا نمبر اگر۔ باز وش۔ سر، گڑا مطلب اولی رند سپورٹ ترا بینجو مطلب نیمگا کیا کتا مردم؟ منی سپورٹ منی یک تریزتکے ماسٹر پلان، جی۔ آ کراچی ءَ شتگا، آئی ءَ وتی چکے واسطہ کلونا ءِ بینجو آورتا، کسانیں ٹائپ ءِ۔ جی۔ آئی ءَ تو سر نیست ءَ، صرف تار گوما کسانیں بینجو۔ گڑا ما آئی ءَ جست کت کہ تو چچو، تو 60 ءَ زرتا۔ ہاں۔ 60 روپیہ۔ کوہنیں گپے۔ جی۔ تقریباً 95 یا ہمے ٹیم ءِ گپے۔ گڑا من گوشت تو چی واسطہ؟ چی من گونڈو واسطہ کہ گیس نہ لوٹی، چیز نہ لوٹی، توار پر مطلب کیبورڈ یا؟ نہ، نہ، بینجو یا کسانیں، کسانیں بینجو۔ کسانیں سکیں بینجو ہے۔ گڑا من گوشت تو شر من بدے، گشتے ہاں۔ من گوشت پیسہ، چی پیسہ بیل۔ ہاں۔ نی من اولی سپورٹ اشیارا سمجھا کہ منا، ہاں۔ ہما یار دات کہ ما اس طرح ٹائم پاس شروع کرو۔ تو پدا وتی نیمگا چہ مطلب جی، جی، تو بالکل، ہاں۔ جانا وتی نیمگا چہ شروع ہاں، ہاں، وتی نیمگا چہ، ہاں۔ لہتے گوشداروک استاد مارا گوشدارگ ءَ، امل امراض چہ دشت کڈان ءَ دیوان ءِ سک باز توسیپ ءَ کنگ ءَ، ترا وش اتک گوشگ ءَ۔ وشنام بات ئے۔ ہمے وڑا استاد ءَ بگو کمیں نوجواناں چنچو بزگ ءَ، اے قوم ءِ نوجوان تو چنچو بزگ ءَ۔ بلے۔ باز وش۔ استاد خلیل احمد ترا سک باز سلام دئیگ ءَ، مارا چارگ ءَ اے وہدا۔ اکبر بلوچ، جاوید صالح مارا چارگ ءَ، حمید اللہ سکیداد، منور کمال، شابل شابل، محسن صمد، پلان عمر، پلان عمر ءَ زان ئے؟ جی، جی۔ پلان عمر ہم مارا چارگ ءَ، صابر قادر، عارف سعید، میر زبیر کلمتی و دگہ بازیں گوشداروکے مارا چارگ ءَ ہم، گوش ہم دارگ ءَ، اے ساعت ءَ درست سلام دئیگ ءَ۔ واجہ یاسر۔ سر، دگہ یک سنگتے ءَ پرمائش کتا، ذاکر ملک ءَ نا، کہ استاد ءَ بگوش کہ ہمے گانا بجن، وشیں وطن مئے مکران۔ کئی گانا ہے؟ وشیں وطن مئے مکران۔ آسمی بلوچ ءِ توارا۔ آسمی ہے، وشیں وطن مئے مکران۔ زاہدہ رحیم چہ نگور چبریکانی استاد مارا گوشدارگ ءَ، سک باز سلام دئیگ ءَ۔ کزرا گل ہم مارا گوشدارگ ءَ، سک باز سلام دئیگ ءَ چہ دشت ءَ۔ آدگہ گوشداروکاں توکا سر من خلیل احمد چہ دشت پٹوکا، خلیل احمد ہم مارا چارگ ءَ ہم گوشدارگ ءَ۔ استاد ءِ زند و ازم ءِ بابت ءَ دگہ جستے؟ جی استاد، مطلب شے بینجو ءَ سکگ لوٹی۔ اگر اولی مطلب کار کجام کنگی، مطلب چی، مطلب چی بندات چون بی؟ چہ میوزک ءَ اچھی چیزے، ساز ءَ اچھی چیزے، شروع ءَ کار ایشی ہستن کہ ترا کمو جی ہاں۔ لہے ترا معلوم بہ بی، یعنی جی۔ کمو کی تو کہ چیزے بز کہ شروع ءَ چہ استادانی کرا شتگیں، جی۔ کہ کمو کی ردم بجنے، ڈول بسکے۔ ڈول مطلب اول ترا اول ترا زانگ لوٹی۔ زانگ لوٹی۔ تو شکے، یعنی پول تو مزان ہے، جی۔ ہم چہ ڈول کمو کی ہما تو بزانے کہ تو وتی لہارا گت کت بکنے۔ مستریں چیز ہمشی۔ استاد، چونیں تو سرپدے یاسر آسکانی ہم جنتیں برے برے ویڈیو کلپ ہم فیس بک ءَ گندنے۔ ہمراہی میں اورے بینجو ہستے۔ اے کمو تکلیف دینے گڑا شے چست بکنے، دیما بدیت۔ نہ، قصہ اشی۔ جی۔ تو نہ گوش مدار، تو مارا بھی سنائے۔ سنائے، من گوشا، اگر نزان تو سمجھائے نے کہ شر بجا۔ نہ، نہ، نہ۔ ما ایسا چے بات کا، اشیا چست نہ کنی۔ جی ہو۔ آ کہ نندی مارا بینجو بھی سنائی نہیں۔ اگہ بکنزین نے۔ آؤ، انہاں نا۔ کنزینگ بی، کنزینگ۔ تو بنند واجہ۔ اوکے، خیر۔ جی ہو۔ ما واجہ نزاناں استاد شما وتی لائقی ہیں۔ نہ، نہ، نہ۔ بلے منا۔ نہ، برحال۔ اگر یاسر چیزی نزاں غلطی ایشی کہ بینجو ہی وتی نہیں۔ نبی۔ جی۔ بینجو ہمشن کہ مسئلہ مستر ہمشن دیما کنے ذہن نہ نا باز۔ جی۔ کجام بجنن؟ باز وش، زبردست، زبردست۔ زبردست۔ تو منتوار۔ ما ہمشی سکگا ہیں کم کم۔ شر بے، شر بے۔ شر بے، انشاءاللہ شر بے، انشاءاللہ۔ استاد، دماغ تا، علاقہ تا، مطلب، مئے کرا آرٹ گیشتر آرٹسٹ و ازمکار کہ ہستاں، آ گوں وتی آرٹ ءِ ہمراہی ءَ وت و زانگ ءَ ایں، دیما روگ ءَ ایں، بلے آیوکیں پدریچاں کسانیں نہ کہ مئے کرا گیشتر زاگ پارکاں، پہیگاں انچو، ہما کہ شوق داراں، اشانی واسطہ انچیں جہدے کتا کنگ ءَ دلمانگ ءَ یا اے وڑیں چیزے، اگہ ترا سپورٹے چیزے ادارہ بہ بی، اودا تو روئے کار کت کنئے گوں؟ انشاءاللہ، بالکل، باز وشیں گپے کہ کسی ہے کہ یک نوکیں پدریچے چکے شر بہ بی، مئے و جہد ہمشی کہ ما کوشش بکنیں۔ جی ہو۔ تنیگہ تک ما اے وڑیں چیزے نہ کتا۔ جی ہو۔ بلے کسی اگہ بکن، بالکل بازیں مردمے سکگ ءِ واسطہ تیار ہیں۔ او بازیں مردمے، مطلب، اے چیزے شوق داراں، شوق داراں کہ مئے اشک چکرگا چے، او ما ازم نیمگا بیائیں۔ ازم نیمگا بیائیں۔ جی ہو۔ بلے مئے وتی کرا چے، مطلب، چوش کہ مئے کرا انی ادارہ ہم جوڑ بیتگاں، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ہیں، آ ازمکارانا کمک ہم دئیگیں باز جاگہ۔ جی۔ بلے انچیں ادارہ اگہ ہمے جوڑ بکناں، واجہ ہور بباں کہ اودا شمے وڑیں استاداں بیاراں، آ نودربرانا سوج بدیاں۔ تو شمے گوما کدی اے وڑیں بارے گپ و حال بیتا یا ون نشتگے ہمے ازمکار استادانی گوما اے وڑیں سرحالانی سرا کدی گپ جتا؟ جی بالکل، ما اے بارہ جست کتا، پرس کتا، حالانکہ بلوچستان یونیورسٹی مطلب تربت ہے۔ جی ہو۔ اشی توکا بلکل اندازہ مطابق 12 پوسٹ ہستن چے۔ ازمکاران چی یا ازم فائن آرٹس ڈپارٹمنٹ؟ بالکل ہستن، بلے دنیگہ تک ما کہ ایشانا جست کنی۔ جی ہو۔ گوشی بھی دنیگہ تک واقعی جاگہ ہستن، چیز ہستن، بلے کار ہچ بیگا نہیں۔ اے وڑے کارے کہ چیزی بیتی یونیورسٹی توکا اودا بازیں مطلب مردم ہستاں، سرپدی رستگا ہاں۔ جی ہو۔ چیزی بیتی بل دنیگا ای قصہ ہستیں، اشکے گپ پہ چلگا، دنیگا کہ کار بندات نہیں۔ اے وڑے ادارہ مطلب مئے کرا یونیورسٹی انتا اے وڑے پوسٹ ہم آلیگا، بلے کس آن سرا دلگوش گور نہ کنگے۔ بالکل سر۔ اچ منا ہمے گپ یاد ہے کہ یک رندے انچو اعلان بیتو سرکار نیمگا چی کہ ہم فنکاراں کمک بینا۔ ہمے کورونا ٹائم وا۔ کورونا ٹائم وا گڑا بازیں صحافی بھی ہم تو فنکار بنت نا۔ جی ہو۔ میں قصہ صحیح تھے۔ مطلب اسی وڑی چیز کایاں بلے ہم مردم کے چالاک ہمے وڑ مردم برنت ہے، حقدار حق نہ رسی میں چاگردا۔ جی ہو۔ مطلب ہم مردم کے چیزیں تو کایاں زاننت ہے، پتہ ہم حقدار مردم نہ رساں۔ جی ہو۔ واجہ دلسر بل نگورا چی نصیر اللہ بخش مارا گوش دارگیں، سک باز ترا سلام دے گئے، توسیپ کنگے۔ فاروق چا اورماڑے ہمارا گوش دارگیں، ہم شمارا سک باز سلام دے گئے۔ ہمے وڑا بانک شمسہ نگوری ہم مارا گوش دارگیں، سک باز سلام دے گئے و توسیپا کنگے مراگشے۔ مارا یک دوزواہے سوجے ہم دے گئے، تو واجہ جستا بکن تاکہ ما شوانا شری سرا۔ سوجے۔ جست۔ مطلب من جستے بکناں۔ جی ہو۔ جستے گڑا اشیں فرمائش ہستیں، بالاچ قادر ہے، واجہ افتخار ہے۔ ہاں۔ صاحبانی زہیروکے نا، کوہ مرو کوہ جنگ ہے۔ ساربانی زہیروک شی چیا مطلب گوشاں ساربانی اے زہیروک؟ ساربانی زہیروک سر شیشیا گوشن کہ کاروان اشترانی سرا قافلہ بیتگاں، چکے اتکگ کہ ماہیگے، مطلب دارے آورتا، تو ماہیگش برتا۔ جی ہاں۔ شپا وابش نیتکا، نو اشاں اشترانی سرا زہیریک جتا۔ جی ہاں۔ گڑا لوگ مردماں گوشے بس کن چیزی توارے۔ توارے۔ آ کمو گوش داشتا، چی گوشی اڑے ہمے سارباناں۔ گڑا بزگاں زہیریک جنگا، اشی ءَ چمیکا ساربانی زہیریک گوشاں۔ استاد بلکیں دگہ چیزے بہ بی۔ جی ہو۔ منی اشکنگا ہمے وڑے۔ استاد، مئے یک انجینئرے چہ تربت ءَ اے وہد ءَ گوشدارگیں جاوید بلوچ۔ منتوار۔ آ ہم سک باز ترا سلام دئیگیں، گوشی ما لائیو چارگا ایں تربت ءَ چہ، سک باز وشی بیگ۔ سلام جاوید صاحب ءَ را۔ اچھا استاد، تو اے وڑیں استادی گوما، گلوکاری گوما سک باز ہور بیتگے، او آ تئی کمک بیتا یا تو آئی کمک بیتگے، مروچی ہما گلوکارانی گوما ہما یات، ہما وہدی قصہ، اے وڑیں چیزے ہستیں کہ تو استاد عارف بہ بی یا شاہجان یا کسے ہم کہ تو آئی گوما ہور بیتگے، نی نیستیں، نی تو ہما مارے یات کنے، ہما وتی دوراں کہ نوک تو اے پڑا اتکا بیتگے۔ ہاں سر، اے خیر درو ہستاں، اللہ سلامت بکن، بلے انیگی دوران مطلب سبزل سامگی مئے بازیں چشینی بیتگا۔ جی ہو۔ ما ہور بیتگا، انیگا ہور بیتگا، کسانی ات کہ مئے بلے برا کہ اتکا، آیا دگہ جی ہو۔ بینجو والا چشین نیاورتگاں۔ چی منی کرا ہستاں۔ جی ہو۔ او اشی الگ تک کہ آخری پروگرام 16 اکتوبر ما کتگا، گڑا 18 اکتوبر پتہ مریض بی مشے برتے، اللہ خدا تو مال کو تو اللہ جنت نصیب بکن ما کو۔ آمین۔ او چشی واقعہ خیر چہ پیش نیتکا، بلے منی خیر درو سنگت، درو پارٹیاں، جی ہو۔ من دوست بیتگاں۔ او فنکارانی توکا انچو کمک، انچو ہمراہداری کہ منی رفیق اوما نہ کتا۔ جی ہو۔ ہم کسا نہ کتا۔ سک باز ستا کرزی آئی من باز منتا گراں۔ تو استاد کجام گشندہ گوما کار زیادہ وشتر بی، مطلب محفل بی یا اسٹوڈیو بی؟ اسٹوڈیو ہے رکھا وتی وڑ کار کن۔ بلے ترا مطلب کجام گوما وشتر بی؟ منا گیشتر انہیں گشندہ تو خیر جان باکری گوما کار وشتر بی کہ بلوچی رنگا کار گوشی، اسٹوڈیو بی بی چاہے پروگرام بی۔ گڑا استاد خیر جان باکری ءِ کسانیں سوت اش کنائینے۔ جی ہاں۔ پدا کائیں تاکہ استاد آپے ہم وا کمو دم ہم کنتے۔ جی ہاں۔ منتوار۔ میں کعبہ میری نماز، نوبت کگی مسکے گاوا، ساتھی سکھانی چومگی، لوگے دت میری واگے، سازیت نالو میری منی، میں سسی تہری دلی۔ سبزی کے شاری پھلاں، میں چاہتا ہی مائی آنا، میں چاہتا ہوں میں محبتی، پشکپتگی گوگا شپی۔ میر مادری چو مہربان، میر پازل شادی زبان، پلگارو میر تارا سگی، میر وشیانی ما سگی، میر تاہے مچی داوری، چو چاکر زوراوری۔ میں کعبہ ہو میری نماز، نوبت کگی مشکے گواہ۔ سادو سکسی تو نپی، میں کے وتی درور وتی، من ہم پمی میرا ذرا، در پا در و ہاک و سرا، تنگی من و تنگی گما، میری وطار بازا۔ وش اتکے مہروانی گوشداروکاں، ایف ایم 93 ریڈیو پاکستان گوادر ءِ مراگش پلانی آتار ءِ۔ و مروچی مراگش تاں چو شما گندگا ات، چارگا ءِ ہم، گوشدارگا ءِ ہم، بلوچی بینجو ءِ بے تاجیں بادشاہ استاد داداللہ صاحب مئے دیوان ءَ نشتہ۔ و استاد داداللہ ءِ ہمراہیں بلوچی ءِ ساز و زیمل ءِ و استادی ءِ پڑا ہم یک نامے واجہ یاسر آسکانی ہر دو گوما ہوار آں۔ مراگش دیما روان ءِ، شمئے جست ہم مارا گون آں کہ آیاں ما دیما برگیں۔ واجہ، یک جستے ایش انت کہ گوشداروک ہم کنگ لوٹگ ءَ انت، تو درملکی بینجو ءِ ساز و زیمل ءِ پڑا، ساز و زیمل ءَ ترا درملک ءِ مراگشاں برتا، درملک ءَ کجا کجا شتگ ئے؟ جی سر، درملک ءَ من شتگاں دو ملک ءَ، یکے امارات ءَ من شتگاں، یکے ایران ءَ شتگاں۔ اے انچیں ساز و زیملی مراگش بیتگاں؟ سر، پروگرام بیتگاں، آروسی دیوان بیتگاں۔ جی ہو۔ فیض جان باقری، نصیر پسنی والا، گلاب جمعہ، عبداللہ ثنا، جی ہو۔ ایشانی پروگرام بیتگاں۔ دو چکر، یکے 2013 ءَ بیتگ، یکے گوستگیں سال ءَ 2020 ءَ، مطلب، مطلب، تئی استاد ادا گوشداروک، مطلب، شتر سنجیدیں وڑے گوشداریں، اودا رنا۔ اودا شتر گوشدارا۔ شتر گوشدارا۔ ہاں، پرچہ کہ اودا وتی ملک وارث زہیرے کن۔ جی ہو۔ وہ مردا شتر ٹیم دیاں۔ جی ہو۔ شتر ہبر کننگو۔ جی ہو۔ ایشی اکشی مرچی پش کرتا، بعد پدا پروگرام بھی ہوتے ملکاں۔ جی ہو۔ اودا شتر کمو چیز۔ اودا مطلب گیشتر کہ نگندن دیر دیر سر۔ ہاں، دیر دیر سر پروگرام اودا نا۔ استاد تو انچو کہ مئے بازیں گوشداروکے ہم مارا میسج کنگا ایں، گوشگا ایں، استاد رفیق اومان ءِ تو نام گتگا، ما ہم واجہ ہدا ءِ کرا دعا لوٹیں کہ زوت واجہ آجو بہ بی، وتی گسا بیت۔ بالکل واجہ۔ تو آئی گوں وتی بازیں یاتے ہم ہستے۔ ہاں۔ تو مئے گوشداروک ہمے لوٹ کنگا ایں، چاروک کہ استاد رفیق اومان ءِ یک سوتی ءِ سازے تو بجنے۔ ہاں، انشاءاللہ۔ باز وش، زبردست۔ استاد، بلنگور مچی چمنا چی مندوست سلیمان مارا گوش دارگیں، گوشی اگا واہد رس سرمگر ماہل روچ روزردا اشیا اشکنائیں۔ استاد، ہمے سر تو انوں جت کہ اے سوت بینجو سر جا، انوں مرچاں بھی سوت جنگ بوگا ہیں، گوشگ بوگا ہیں، بلے مرچاں سوت جنگ باں، ماہے دو سو روچ بعد مردم بے حال باں۔ جی ہو۔ بلے ما ہمے دا شما بھی یہ چیز مارتا کہ مردم کہ فرمائش دے کہ زیادہ ما کوہنی چیز کے عادت تے نا، نوکی ہیں زیادہ کم چی آئے گا۔ شی وجہ چی کہ نوکی گانا تھا مطلب وش نہ یا مردم طرزاں پرکیں یا زیمل اشانی شوق نہ، چی سبب بیت کنت یالا؟ قصہ جند اشی کہ نوکیں کوہنیں طرزانی بنائینگا مردمان ٹیم جتا، بلکہ اچھی بر بیت یک سالے سالے یک طرزی بنائینگا داتگے۔ نی یک سالے تو سک بکنے یک چیزی سرا سک ڈولدار بی و سدا بہار بی، حال کنگ نبی۔ جی۔ ہنی یہ طرزاں چونا مردم گلوکار میں قابل احترام ہاں۔ جی۔ اسٹوڈیو تو کروا کاپی گونا ہمیں کمیٹی میں طرزاں بنائینا جانا یہ گڑتا ہے نا۔ جی۔ چو دگہ وڑ بی۔ ایسرا محنت گیشتر بیتا، پیس کے۔ محنت گیشتر بیتا۔ اے آر دشتی مارا گوشدارگیں، عبداللہ راہی چا دشت کڈانا سک باز سلام دئیگیں استاد ترا و وعلیکم السلام۔ زاہدہ رحیم ءَ یک رندے پدا کلیل رونق مارا گوشدارگیں و پون ہم کنگیں۔ کلیل رونق ءَ چہ پہلی لوٹاں کہ پون ءَ لائیو پروگرام ءِ تہا ما چست کت نہ کنگیں۔ شاہجان ہاشم ہم مارا گوشدارگیں۔ بے کساس چاروک اے وہدا لائیو مارا چارگا ایں، ہم درست ترا سلام دئیگا ایں، دوست دارگا ایں و وش اتک کنگا ایں۔ باز آہانی منت ءَ گراں، من نیمگا چہ آہانی بھی سلام ہے، خلیل رونق صاحب ہے، باز منت ءَ وراں کہ ما اسٹوڈیو اگر کار کتا، جی ہاں۔ اسٹوڈیو تو مطلب انی ما کار کنگا ہیں، گڑا ہمائی بدولت ہے کہ اسٹوڈیو حساب کتاب و ایوڑے لائف ءِ کار ءَ پرک کہ نا۔ جی ہاں۔ اسٹوڈیو ءَ گوں مطلب چیزے منی بیتا، منا ہمائی ءَ باز جہد بیتگا، و دنیگہ تک روچ مرچی انگت ءَ گوشگا ایں، آئی کرا ما کار کنگا ایں۔ اسٹوڈیو ءَ گوں ما چیزے سکتا استاد رفیق ہوشکلاتی، جی ہاں۔ رفیق، مطلب خلیل رونق ءِ بدولت ءَ ما اسٹوڈیو کار چیزے زاناں۔ خلیل رونق مطلب تی ہمراہ ما گو، بلکہ ریڈیو مارا گوشدار نہ، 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 ہمراہ ہے۔ خلیل رونق۔ میوزیشن ہے، میوزیشن ہے، بلائیں۔ سک باز منتوار استاد ہے ہم۔ ہاں۔ جی ہو۔ استاد، ترا مطلب اسٹوڈیو جنگ وشتر بی یا انچو عام یا پروگرام جنگ، کجام جگہ مطلب ترا اسٹیج آنی سرا یا کہ مراگش؟ سرا؟ پروگرام جنگ وشتریں۔ وشتریں، جی ہاں۔ پروگرام ای واسطہ وشتریں کہ پروگرام تو ہر چوڑے تی دل گوشی تو کت کنے۔ کت کنے۔ اودا تو پابند ہے۔ پابند۔ ہما کار ترا پرماتے کہ ہما کنگ بی۔ پروگرام تو ادا روے، اودا روے، دھمال کنے، بس کنے، جنے، بس ٹھیک کنے۔ جی ہاں۔ آئی تی اختیار وتی سسٹم ہے نا۔ جی ہاں۔ ہاں۔ استاد، تئی جند ءِ دل تبیں ہما ساز و ہما سوت کہ تو مدام تہنا بئے، تہنا نندئے، ہاں۔ آئی ءَ وت سرا وت، مطلب، مئے کرا استاد داداللہ انی یک سازندہ ئے، بلے استاد داداللہ، استاد داداللہ ءَ گوش بداری، گڑا کجام ساز ءَ گیشتر دوست داری؟ یعنی منا زہیریگ سک دوست بی۔ اور تو مارا اشکنائے، مارا ہم اشکنائے، استاد داداللہ ہم اشکنائے۔ ساربانی۔ ساربانی۔ باز وش، زبردست۔ استاد کوچو کلاچا چی وہدا نادل ناز ہم مارا گوش دارگے، سک باز ترا سلام دئیگے، وش اتک کنگے مراگش تا۔ وعلیکم السلام، منت وارم۔ جی۔ استاد، یک سنگتے جست کتا کہ تو نصیر پسنی والے گوں استاد گوں مطلب جتا؟ جی، جی، پروگرام کتا؟ پروگرام کتا، اسٹوڈیو ہے نا۔ اسٹوڈیو نہ جتا۔ جی، جی۔ پروگرام گوں جتا، باز چکرا۔ او ترا اے وہدے استاد، اے وہدے گوشندہ کہ استاں، کئی گوما کار کنگ گیشتر وشتر بی، ہما کہ خیر جان باکری نام تو استاد داتگا، ہاں۔ نوکیں ورنا کہ آں گوش دارے آں، وتی وب و واہگیں کہ اے ورنا گوما ما ساز و زیمل بجناں، بینجو بجناں۔ اچھا۔ منی نوکی خیر ارادہ، یعنی منی، آئی گوما دنگے تک ما کار نہ کتا۔ جی ہو۔ جند ملاقات بیتا، پروگرام کار کتا۔ انی منی دل ء مطلب ابے کامران داد گوما اگہ چیزے من موقع برسی۔ ہاں۔ منی دل ء کہ کامران داد گوما من موقع برسی، من سک دوست کامران داد ء آدگرانی تو فرق مطلب چی ہے؟ ہاں، فرق یہ واسطے شتر کہ منی ہل تو کا پیسرا مطلب خلیل سہرابی بیتا۔ جی ہاں۔ جی ہاں۔ کامران داد خلیل سہرابی اسٹائل ء گوشی۔ ہاں، مطلب تک خلیل سہرابی وجہ چی؟ اچھا، وہ ہمائی وجہ چی۔ گڑا کامران داد ء یک کسانے سوتی سازے۔ بلے۔ باز وش، زبردست۔ استاد، تئی سرا یک ڈاکومنٹری ہم سنگتاں بنائینتگا، جی۔ کار کتگا۔ اے سنگتانی ایکسپیرینس تئی گوما چون بیت؟ تو اگاں مستقبل ء مئے بلوچی فلم انڈسٹری ہمینچو دیمروئی بکن، ہدا بکن کہ مئے ہم فیچر فلم بیاینت، ترا کسے اگاں فلمانی تہا کار ء بزیری، تئی جند ء رول ء تو وت بکنئے، اے وڑیں کدی واہگے داشتا یا حبے تئی دل ء تہا بیتا؟ جی ہو، بالکل۔ جی ہو۔ منی وتی ہم شوق ہے کہ یک اے وڑیں چیزے کہ مردم دست ء بی، جی ہو۔ ہما چیزا بکن کہ تئی گوما نہ بی، جی ہو۔ گڑا تو سوبمند بے۔ ہما چیزا، ہاں۔ ہما چیزا بکن کہ نہ بی۔ ہاں، ہما چیزا تو کار بکن کہ تئی گوما نہ بی اگیں۔ جی ہو۔ گڑا تئی گوما تو کامیاب بے۔ آ چیز کہ ہر کسی گوما بی تو بعد آئی مکن ہے۔ جی ہو، مطلب گرانیں ٹاسک۔ گرانیں ٹاسک، ہاں، مطلب اچھی چیزے منی دلا ہیں کہ اے وڑیں چیزے کسی ارا مطلب منی جندے ہو بستاں۔ جی ہو۔ او اگاں اللہ انہیں زندگی بداں، عمر بداں، جی ہو۔ منی دل تو کہ اے وڑیں چیزے ہستے کہ ما کار بکناں بوقت ضرورت۔ منتوار۔ مطلب بینجو ابید استاد ترا کجام ساز دگہ دوست بیا یا آواز یا جنگ؟ مچے بینجو چی باوجود توار مطابق ہم دوستیں سازا چی سروز توار دوست بی۔ مطلب جنے بینجو توار آئی دوست بی۔ ہاں، سک دوست بی۔ بے کساس استاد منتوار ایں، واجہ یاسر آسکانی تئی ہم دل ءِ جولانکا منتوار ایں۔ گڈسرا گوشداروکاں ما یک روایتی گپے ہمیش ایں کہ چی کلوہ دیگ لوٹ ئے۔ مروچی کلوہ مدے تاں دل ءِ تہا یک انچیں گپے کہ اے ساعتا کساس اب چوکی ءَ بگر مئے توار روگ ءَ ایں، ایران ءِ سیمسراں یا فیس بک ءَ مارا لائیو چارگ ءَ ایں۔ بلوچ راج ءَ را چی گوشگ لوٹ ئے؟ کلوہے مہ بی یک انچیں گپے کہ آئی ءَ نزور نزور ءَ شوق شوق ءَ بزیراں۔ ایشی ءَ ما یاسر ءَ گوشاں کہ آ گوشیت آ چما چہ بہتر زان۔ پرچا گپ ءِ حوالہ ای واسطہ تو بہتر زانے کہ تعلیمی حوالہ ءَ تو باز دیتا، باز اشکتا۔ نی تو یک گپے بگوش۔ او منی مطلب ہمیں پیغام ہے کہ تجربہ گیشتر استاد، تعلیم کا الف بے نہیں، ما ہمیں الف بے ہم وانگے، تعلیم نہیں، وہ بیسک چیز ہے نا، مین تعلیم وشترا ہنری چیز ہاں، بالکل۔ بھی نا۔ تو وتی قوم ءَ بہرحال منی گپ ایشی کہ وتا شر بکن، ہر کس شر بی۔ جی ہاں۔ مستریں چیز ہمیش ایں، یک مردمے وتا را شر بکن، آ دگرا را خراب نہ گندی۔ منی پیغام کلا ہمیش ایں۔ تئی سرے۔ منی ایشی کہ مطلب مرچاں بازیں مردمے کہ گشندہ آں کہ دگہ چیزاں آ بلوچی مطلب رنگ ءَ گوشگ ءَ عیب سمجھاں۔ جی ہاں۔ کہ بلوچی اگر رنگ ءَ بجنتے یا زہیریگ بجن یا کیسٹیں توکا بلوچی استعمال بکن، آ گوشن کہ مطلب اے پشکپتگیں مردمے یا پدمنتگیں مردمے۔ تو بلے بچارے ہرچ قومے اگر دیما شتا، اے وتی چیز زرتا گوں دیما شتا۔ مطلب انڈیا تو بچارے یا کہ آدگہ ویسٹرن میوزک بچارے، آئی ہمشی ءَ کم نوکیں رنگ داتا۔ دیمروی لوٹے وتی چیزاں گوں وت مطلب وتی چیزاں بزرگ گوں بلے آئی نوکیں رنگ بدے، انچیں وڑے بکن کہ نوکیں دورے ہمراہی شت کت بکن گوں۔ بے کساس منتوار ہر دوئیں واجہانی، کلیں چاروکانی و گلیں گوشداروکانی ہم۔ سلامت بات ئے، بلوچی دائم نمیران بات۔ منتوار سر شمئے۔ بے کساس۔